با کمال احترام سلام عرض میکنیم به شما دوستان عزیز و بیننده های دائمی تلویزیون دوشنبه. بازم روبروی شما هستیم با برنامه از یادها. دوستان عزیز، چون که همه شما معلومات دارید، ما گروه ایجادی برنامه پیوسته تلاش میکنیم تا هنرمندان رو برنامه دعوت نماییم که توانیم با صحبت جالب و سرود و ترانه‌های دلنشین یک برنامه زیبایی رو برای شما پیشکش نماییم. در نشر نوبتی برنامه ما دعوت گردیدند هنرمندی محبوب، اپراسرای معروف، هنرمندی که واقعا صنعت تاجیک را در عرصه بین المللی معرفی نمودند. هنرپیشه خلقی تاجیکستان رستم دولایف. ما شما رو خوش آمدید میگیم به برنامه و تمنا میکنیم که این برنامه با اشتراک شما بسیار رنگین و جالب میگردد و اونهایی که به تلویزیون دوشنبه پیوست شدند تا آخر برنامه ما رو تماشا میکنند. یادآوری شویم از جوانی و کودکی و نورسی. جوانی ها در کجا گذشت؟ کودکی و جوانی و نورسی در کجا سپری گردید؟ تشکر زیاد. البته با مرور زمان من در دهات به وای رسیدم، در قشلاق، در کوهستان و اون حیاتی که مثال ما تابش یافتیم یک بسیار حیات پرتجربه بود، همچون از طرف تربیه پدر و مادر و زندگی داشتیم در دهات در کوهستان. یک زندگی بسیار هم به فکر من که یک زندگی بسیار جدی بود و برای همون نسل نورس، برای همون فرزند که از خردی با همون کاری خانه و در قطار پدر و مادر کار میکند، مهنت میکند، همین تربیه است که تربیه و همون مهنت کشی ما بود که مثال ما تا این درجه های زندگی رسیدیم و به قدر زندگی و به قدر پدر و مادر و تربیه و همون بوی وطن و دهات و همین چیزا ما را به این روزا رساندن و ما خوشبختانه پیش رفته ایستادیم. بهترین. اکنون ما امروز بیشتر صحبت ما اطراف ژانر معروف اپرا می رود، چون شما در این ژانر واقعا این ژانر رو به حد ضروری معرفی کردید، مخصوصا در تاجیکستان و در اکثر کشورهای روی دنیا. و ما بعدتر البته درباره ایتالیا حرف میزنیم که شما در اونجا زندگی و فعالیت دارید. پیشتر از این میخوام یادآور شوم که چون که من معلومات پیدا کردم از ایجادات شما، اولا شما پیروی میکردید و یا گوش میکردید سرودهای آدینه هاشم رو، یعنی آدینه هاشم در ژانر فلک واقعا ژانر فلک رو تا به حد ضروری معرفی کردن. شما پیروی میکردید آدینه هاشم رو، سرودهای آن رو کس رو زمزمه میکردید، اما انتخاب کردید ژانر اپرا رو. سبب در چی بود؟ البته این جالب دقت است که من البته وقتی که در دهات بودم در سن 14 سالگی یا 13-14 در مکتب میخواندم. به مرور زمان من بسیار خیلی به صنعت شوق داشتم. خیلی یک روز با امر تقدیر معلم داشتیم که امروز هم در قید حیات است، معلم مصایف نظری، کروژاک هوسکارانی همون مکتب رو هم دستگیری میکرد با همون برای طلبه های نورس یا که طلبه هایی که به صنعت بسیار زیچ هستند با همون یاری میکرد. از این جمله با منم یک روز هم خیلی گفت که با کروژاک هوسکاران بیا. من خیر رفتم با اونجا. من اول راستی که از تبلک نوازی سر کردم، بعد با سرودخوانی سر کردم. اصلا سرودهای خلقی رو میخواندم. در اون وقتی که در مکتب هر یک عید میشد، یک جشن میشد، ما در همون جشن اشتراک میکردم و سرودهای همین هنرمندان خلقی خودمان رو میخواندیم، خیلی زمزمه کردم. از اون جمله البته سرودهای مرحوم عکایدین هاشم، البته این یک صنعت بسیار هم والا بود، صنعت بزرگ بود. برای یک البته یک مخصوص سین و سال لازم بود. لیکن مقصد از آن عبارت بود که البته یک روز با این جوده ما هم قدمانیم. در تلویزیون میدیدم، همون مادرم بسیار میگفت که انا بین خیلی هنرمندا و مرحوم عکای جورابک نظری فکرش میکردیم، عکایدین هاشم، تمام هنرمندا رو خیلی بودن، هنرنمایی میکردن. اما مادر من با یک آرزو هم میگفت که بسیار همین بر هنری بسیار بالا است، بسیار هنری خوب است، هنرمند بودن.
خیلی ما گوش میکردیم و مرور زمان با امر تقدیر البته تو دوشنبه آمدن من سرودهای خلقی رو میخوندم. بعد وقتی که بخواست به دوشنبه آمدن با مقصدی داخل شوی نیکی خیلی با امر تقدیر به فکر من از وقتی که آمدم به دوشنبه آمدم به اینستیتوت صنعت داخل شوی. اونجا داخل نشدیم راستی گپ. داخل نشدیم خیلی ما گفتم که اکنون با همین موسیقی جنبست کنیم دیگر فکر موسیقی رو نکنم. برگشتم با در شهر وحدت یک آموزشگاه اقتصادی بود. اونجا رفتم امتحان سپردم بخواستم که اونجا خونم. اونجا هم داخل نشدیم. امر تقدیر را ببینید که شما به هر حال باز گشته بعد با آموزشگاه موسیقی آمدم. هم در همون وقتی که از اونجا امتحان داخل نشدیم زود برگشته با آموزشگاه موسیقی حاضر کالجی احمد بابا قل فلان گرفته است در همین کوچه عینی قرار دارد. در اونجا آمده داخل شدم خیلی با شعبه وکالی یعنی با آوازخوانی. بعد خیلی خوشبختانه در اونجا داخل شدیم. در اونجا خواندن رو سیقل دادیم خواندیم و در تحت نظارت و تربیه مرحوم استاد ما اونیر کوینیویچ ملاقندوف. زیسینا کبابم زیسیلی دیدا خرابم تو شام ای باز می کسانی من در آتش و آبم مرا قوتی هجر تو بهتر از همه شادیست. تو راحتی دیگران مشو که من در عذابم. دیگران شروع بجانی من مزاناتش منم مساس که من خود برا تشید و خبابم اگر برای هلاکی من است ناز و عتابت بیا و قتل کن ای دون که مستحقی
мушоҳида мекунем ки маслан имрӯз агар як сароянда як жанрро интихоб кунад, дигар ҳамеша сурудҳояш дар ҳамун жанр пешниҳод мегардад. Маслан агар сарояндаи жанри эстрада бошад, солҳое ки 20 сол, 30 сол, 40 соле ки фаъолият мекунад, ҳамеша сурудҳояш дар жанри эстрада пешниҳод мекунад. Аммо имрӯз ки мо мебинем шумо воқеан дар жанри опера муваффақ ҳастед, машҳур ҳастед ва санъати тоҷикро чӣ гуна ки дар пешам қайд кардем дар тамоми рӯи дунё муаррифӣ кардед, аммо дар баробари ин то ҳол мо мушоҳида мекунем ки сурудҳои халқӣ эҳсос мешавад дар эҷодиёти шумо, ҳанӯзам сурудҳои халқӣ месароед. Ин сабаб дар чи аст? яъне сабаби ин завқе ки дил канда наметавонед? албатта ин ҳам аст, лекин ҳамон вақте ки ман бо ҳамон марҳум мулоқат варде кӯини суҳбат мекардем, вай мана дар ҳар сафар, дар ҳар рӯз мегуфт ки ҳеҷ вақт бесанъати халқ будан лозим нест, ҳеҷ вақт. барои худашонам чархофалакро мехонданд, операҳои тоҷикро бисёр мехонданд, сурудҳои халқиро ҳам мехонданд бисёр. ҳам санъати операро мехонданд, ҳам халқиро. ҳамун насиҳату васияти ҳамуно буд ки ба фикрам то имрӯз ман мехонам, барое ки хай мо ҳар ҷое равем, албатта тоҷик ҳастем, мо бай санъати халқи мо дар хуни мо аст. албатта ман санъати фалакро дар давлатҳои хориҷа бисёр муаррифӣ кардам, дар Канада, дар Британияи Кабир, дар Кипр бисёр фалакро муаррифӣ кардам бо дигар мардум, бо дигар мардумҳо. ина мақсади ман буд. муаллимам мегуфт ки санъати вокалирам хондан накун, ки вақте ки санъати тоҷикирам ҳеҷ вақт халқирам ҳеҷ вақт фаромӯш кардан лозим нест. барои ин дар хуни мо аст, дар тарбияи мо аст, санъати халқии мо ҳар куҷое набошем. мисол инро мо албатта дар дил аст ба мо. вақте ки ман ҳамун санъати вокалира мехонам, бо муқоиса мекунам бо санъати тоҷикӣ, бо санъати фалак, кашиши овоз, сабақи овоз омӯхтан, овоз чӣ худ дар бадани одам пайдо шудааст, фалак чӣ хел сароида мешавад, санъати вокалӣ чӣ хел сароида мешавад. ман ҳама инаро омӯхта, навишта, солҳои дароз омӯхта ва ба он дараҷае расидам, фаҳмиш кардам ки марҳум Акаюддин Ҳошим ҳамун мактаби ваё табиатан, мактабшон табиатан буд. мо мисол барои ҳамин ба ҳамун дараҷаи расидан, ба ҳамун нуқтаи табиӣ ки мисол дар Акаюддина буд, барои ҳамун мисол аз ҷиҳати профессионалӣ як ҳунарманд дар соҳаи овозхонӣ зиёда аз 50 сол тамоми умр хондан лозим ки ба он дараҷае расидан ки он нуқтаи овоз ки овоз аз куҷо кашиш меёбад, ба он дараҷа расидан ҳазду шӯхӣ нест. барои ман фикр мекунам Акаюддина ин чиз табиӣ додагӣ буд ба вайҳо. мо кашиши овози умуман одамизод дар ҳама зери бинӣ, ба фикри ман ба хулосае омадам ки ба мисли як чангак аст. дар ҳамин овоз дар ҳамин ҷо тавлид мешавад. ҳамун ширинии овоз дар зери ҳамин зери бинӣ. мисол вақте ки мо ҳам гап мезанем, ина ман гап мезанам, мисол одӣ дигар аст, лекин ман ҳамин дар ҳамин решаи овоз ҳамин ҷо пайдо мешавад. янҷо як нуқтае аст ки овозро медорад. ина ман агар ҳам хел кунам, сухани ман равшантар мешавад, нутқи ман бурротар мешавад. ина ман ҳозир бо нутқи навиштам номае дар некномӣ, ина бинед овоз чӣ қадар наздик меояд. яке ман мехоҳам гап занам, агар ин хел гап занам, навиштам номае дар некномӣ, ин овоз дар пушт аст, дар қафо аст. лекин вақт мегӯям навиштам номае дар некномӣ ки хусрав офарин гуфту низомӣ, садоро бинед чанд қадар берун меяд. садо акн ҳамин чизо ба фикри ман дар Акаюддина Ҳошим табиатан мондагӣ буд. кӯҳандиёро ин дар ҳамин маска аст, дар ҳамин ҷо дар ҳамин зери чашму бинӣ овози одамизод тавлид мешавад, лекин инро ба ҳар каса муяссар намешавад. ин чизам дар Аҳмад Зоирам марҳум дида мешавад ки ранги овоз як хел аст.
کشیش شیرینی آواز در یک نقطه تولید می شود. در همون نقطه تولید می شود، در همون نقطه نصف می شود. من جایی در خاطرم اومد یک وقت در ایتالیا بودم، در یک آغوشی من مردم ایتالیا ششتگی بودیم. بعد من یک آریای بسیار وزمی رو خواندم ده با یک آواز سخت. من سال با خودم جوانتر بودم، آواز بسیار با قوت بود. من با مرور زمان بسیار یک سالای همین نزدیک فهمیدم که آواز به این درجه یک جسمی با قوت است. وقتی ما در همون آغوشی مردم ایتالیا در یک خانه نشسته بودیم، اونجا ما یک برنامه بود، من همونجا خواندم. بعد یک از جماعت همون شهر یک زن بود که بسیار توجهش نسبت اپرا و کل بسیار توجه زیاد داشت. ظرف شیشگی را، ظرف شیشگی بسیار خیلی قدر کلان نبود، ظرف میده بود. اما رو آورده نزد دهان، همین نزد همین آوازی من هم خیلی موند و کفید تیت شد. همون وقتی من خواندم برای وای یک تماما یک بگویم یک عجایبات فخر بوده برای او. گفت که بین صدای تو این ظرف شیشگی رو کافون شکست. بله. همین چیز برای من تا امروز من حاضر میفهمم، میخوانم این چیزها رو. این صدا آواز یک چیزی است که البته چیزی خداداد است و یک جسمان با قوت است. یک ظرفی است که مثل یک ظرف آهنی شیشه رو شکستنش ممکن. بله. شما در پیش وزیر سرودی اودینه هاشم رو، استاد اودینه هاشم رو یاد شدید، کوهندیاران. این سرود شما بازخوانی کردید و بسیار زیبا و دلنشین صدا داده شده است. من ضرورتی بازخوانی این سرود در چی بود و چی شما رو وادار کرد که من همین سرودی اودینه هاشم رو بازخوانی کنید؟ البته خیلی من باید سرودهای مرحوم که اودینه بسیارم، خیلی من حقیقی امکانیت نیست برای که من بسیار سروداشم میخواندم و با من معقول هستن. شخصا همین برای که همین وقتی پیش از همون وفاتشون این سروده شدگی بود، بسیار یک دلنشین بود، یک کشش، یک نسبت وطن، نسبت همون شیرینی وطن، نسبت ملت، نسبت فرهنگ. این شعر هم از جهت مضمون هم از جهت کشش بسیار با من معقول بود. و همون ناله هایی که مثال مرحوم کی اودینه داشت، من همون ناله رو خواستم در جسم خودم سنجم. دیگه به هر حال من حرکت کردم. البته حرکت کردم بسیار معقول بود. اما کشش و زمان افتخار بود داشتن از وطن و از خاک و از زمین. و به همین سبب من این آهنگ رو انتخاب کردم. البته کوهندیارو دیاریارو دل از تو کندن ولی ندانم دیگر گریزم کجا گریزم وگر بیمانم کجا بیمانم نه پای رفتن نه پای ماندن چگونه گویم درخت خشکم عجب نباشد اگر تبرزن همه ببندد در استخوانم در استخوانم در این جهنم گلی بهشتی چگونه روید چگونه بوید دم بهاران از ابر نیسان چی برگیرد کی خود خزانه
صدای حق را سکوت باطین در آن دل شب چونان فرود کوش چونان فرود کوش کی تا قیامت در این مصیبت درود فشارد غمی نهانه غمی نهانه الله خدایا گیره کشایا بچاره جویی مرا مدد کن بود کی بر خود در کشایم غمی درون را برون کشانه برون کشانه کوهن دیارا دیار یارا باز می رفتن دل از تو کندن ولی جز اینجا وطن گزیدن نمی توانم نمی توانم نمیتوانم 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 درباره اثری شکسپیر حرف میزنیم اتلا که این اثر از روی این اثر چندین اپراسیون معروف این اثر رو روی نمایش گذاشتن و شما این رو بازخوانی کردید. میخوام درباره این قصه حرف بزنیم. توجه ما میدونم قصه عجایب دارد وقتی که میفهمد اتلا که زنش با او خیانت کرده است او رو میکشد و بعد از اون با خلاصه میاد که خبر میشد که این تهمت است و از این توپ نوارده خودش را به قتل میرساند. برای که صداها آوازها در جوده اپرا سرایی نام دارن. مثال صدای من با نام تنور. تنور یکی آوازی در مقیاس جهان همین آوازی مردها تنور است و باریتون است و باس. باسش یعنی که از کلمه ایتالیانی گیریم باس یعنی پایان. در پایان بود یعنی آوازی درونی باس در سطح پایان. بعد با باریتون است آوازی مرد بعد تنور است. تنور یعنی که یک آوازی بسیار بلند است. بلندی این آواز اگر از جهت آوازخوانی بگیم آواز گیریم صدا پرده این آواز با آوازی عموما صدای زنها بسیار بلند است. لیکن صدای این تنور در طبیعت با همون صدای زینه های بلند رفته می رسد. قریب با اون زینه هایی که در اون زینه ها صدای زن هم بلند است. لیکن صدای زن از این آواز هم بلندتر است. لیکن از آوازی از صدای مردی همین صدای تنور یک صدایی است که فقط در سطح بلند است و یک شیرینی خودش را دارد. مثال در مقیاس جهان همین صنعت اپرا همین صدای تنور بسیار هم با مردم زیادتر پسند است و آن همون موسیقی نویسا و کمپوزیتورانی که در گذشته بودن در تاریخ و در تاریخ اپرا و در صنعت کلاسیکی گیریم کسبی برای هم مخصوص همین آواز صدای تنور مخصوص همین آریا نوشتن که بسیارتر با مردم معقول بود. از همین جهت این صدای تنور بسیار صدای زیبا است و مشهور هم هست. مثال
اگر گیریم صدای تندر کمتر است از صدای مثال باس یا باریتون در مقیاس جهان. لیکن این اوتلو عموما همین صدای اوتلو نوشته شده است برای تنور. یک تنوری مثال گیریم اگر با در جدای صنعت تئاتری که همچون ادیب یک قهرمانی بسیار هم اوتلو در سطح بلندی صنعت گیریم اگر با ادیب راه می‌یابد، لیکن از جهت صدا این اوتلو برای آوازی تنر نوشته شده است. این رو دیگر آوازان خوانده نمی‌توانند. با همین صدای تنر هم این هر کس هم در سن جوانی این رولی اوتل را هم بازیده نمی‌تواند یا خوانده هم نمی‌تواند. برای این یک تجربه مخصوص لازم، هم از جهت آوازخوانی تکنیکی، هم از جهت فهمش، هم از جهت همچون در صحنه تئاتر بازی کردن به هر یک سخن همچون اکتیور همچون دراما. این البته سین و سال لازم، تجربه بی اندازه لازم. برای من شخصا یک آرزوی دیرینه بود که خداوند یک روز راضی شود من همین رول رو خوانم. بسیار یک رولی بسیار جدی است. مهنتی بسیار رو طلب میکند و شبانه روز فکر کردن لازم. به هر یک سخن، به هر یک قدم، به هر یک ابراز رو آموختن البته این یک مهنت شبان روزی است. و این رو من مشق کردم با خودم رو ثبت کردم، مشق کردم. فقط در فکر همین اپرا بودم که یک روز امکانیت شود که من همین اپرا را خوانم. لیکن با امر تقدیر این رو ثبت کردیم و خواندم. این آریایی که من خواندم، این آریا در آخر این اپرا صدا می‌دهد. بسیار یک درامای وزمین است. که این البته در مقیاس جهان بسیار یک اپرای آبرومند است. و وقتی که وای همسر خودش رو به اون درجه میاد که از رشک میکشد، این رو البته فهماندن لازم، فکر کردن، خواندن در کار، صبر زیاد در کار. San cormato mi vede e con la fine del mio cammin E tu come sei pallida e stanca e muta e bella, pia creatura nata sotto maligna stella, fredda come la casta tua vita e in cielo sorta. Testimona,
ti sposa ti baciai. Morendo nell'ombra in cui mi giaccio. Un bacio ancora. Un altro суруди машҳури аҳмад бобоқулов республикаи ман як чизи хати маро ҷалб кард. Агар мо мушоҳида кунем, ҳар нафаре ки дар жанри опера суруд месарояд, махсусан ҳунармандони тоҷика дар назар дорам, ҳатман ин сурудро бозхонӣ мекунанд, яъне суруди республикаи мани аҳмад бобоқуловро. инам дар шумо мушоҳида гардидааст ки ин сурудро воқеан бисёр бозхонии шумо то ҳаддест ки бисёр дилнишин пешниҳод гардидааст. мехоҳам фаҳмам ки ин суруд чӣ вижагӣ дорад ё чӣ хусусиятҳои хос дорад ки ба дили ҳар як операсиро нишастааст ва ҳар як нафаре ки ин жанрро интихоб кунад, ҳатман ин сурудро бозхонӣ мекунад. албатта ин сурудам албатта марҳум Шарофиддин Сайфиддинов бо як мақсади бисёрам зебо навиштагӣ дар вақтҳои шӯравӣ ҳамин суруди республикаи ман аз ҷиҳати вокалӣ бисёр хуб навишта шудааст. Барои садо ҳам бисёр ҳам барои садо бисёр чӣ аст? мувофиқ аст. Барои садо хондани барои опера ҳамчун садои операвӣ хондани ин суруд бисёр ҳам мувофиқ аст. ин суруд фақат инам хеле гуфтам барои ҳамун овози тенор навишта шудааст. махсус барои тенор навишта шудааст. ин хеле ки мо шоҳиди он ҳастем ки ин сурудо фақат марҳум аҳмад бобоқулов хондагӣ буд дар солҳои шӯравӣ. вақте ки ман ба ҷодаи санъат қадамҳои худамро мондам, ман бо ин суруд як назар кардам, бисёр ба ман маъқул шуд аз ҷиҳати вокалӣ ва бо нотаҳои баланде ки дошт ва ям албатта мушкил буд. лекин ман ба ҳар ҳол сабтҳои аввал сабт кардам, инро бо тарзи аврупоӣ хондам. бо тарзи аврупоӣ хондам, бисёр ҷолиб буд. ва ин суруд ҳам дар вақтҳои шӯравӣ садо медод, но ба он дараҷае ки мисол ҳозир. ва вақте ки мо соҳиби истиқлол шудем, албатта ин сурудро вақте ки ман ба берун овардам, ҳамун марҳум Шарофиддин Сайфиддинов дар қайди ҳаёт буданд, ба ман бисёр ҳам миннатдорӣ карданд ки сурудро аз сар зинда кардӣ. ва ман инро дар як ҷамъовади рӯзи истиқлолият дар майдони Сомонӣ хондагӣ будам. ин суруд аз ҳамуҷо бисёр машҳур шуд ва ман инро чанд вақт боз аз нав боз сабт кардам. бо мақсад дорам аз нав сабт кунам, барои ба мурури замон бо воситаи таҷриба, вақте ки таҷриба зиёд мешавад, мактаб сайқал мегирад, сурудани хондани ҳамун суруд ҳам дигар мешавад. ва ин суруд хушбахтона ҳамун бо албатта мебинам ҷавонон ва бачаҳо
نورسان زمزمه میکنن. این هم البته یک سرودی در وقت استقلال ما و سخنهایی که در این سرود نوشته شدن در آن شعر، اون در اونجا افتخار داشتن از ملت، افتخار داشتن از زمین، از کوهستان ما، از آب و از نعمتهای ما. با مرور زمان این سرود به فکر من که به مردم مخصوصا با نسل نورس بسیار معقول شد. بسیار هم یک با اون فرزندانی که مثال با اون نوجوانانی که با در صحنه وکالی اپراوی همون موسیقی کسبی قدم های اولی میمونن، این سرود همچون یک امتحان است. بله بله بله. برای همون البته من با اون یک ذره توانسته باشم این سرود را به دل مردم رسانده باشم. البته این برای من از این بیش خوشبختی نیست. در دل را برویت وانمودم، تو را در دیده و دل جا نمودم. با جسم و جانی خود وانمودم، با وصفت شیرینم ایشان نمودم. با جسم و جانی خود وانمودم، با وصفت شیرینم ایشان نمودم. دل و دلدار رسپوبلیکای من، دل و دلدار رسپوبلیکای من، مشورت یار، مشورت یار. رسپوبلیکای من، رسپوبلیکای من. با گردون سر کشیده کوسارد، زرفشان دشت های بیکنارد، خورشان نهرهای نکره بارد. زفرمند از خلق نام دارد، خورشان نهرهای نکره بارد. زفرمند از خلق نام دارد. دل و دلدار رسپوبلیکای من، دل و دلدار رسپوبلیکای من. مشورت یار، مشورت یار. رسپوبلیکای من، رسپوبلیکای من. чуне ки мо маълумот дорем, жанри опера дар асри 16 дар кишвари Италия ба вуҷуд омаду пайдо шуд ва баъдан дар тамоми рӯи дунё машҳур гардид. Агар имрӯз мо гӯем ки яке аз машҳуртарин жанрҳои умуман дар рӯи замин аст, хато намекунем. яъне ба дили тамоми мардуми сайёра ин жанр ҷо гирифт. мехоҳам аз шумо пурсон шавам ки ҳамчун як операсарои маъруф кадом вижагӣ ва ё кадом хусусиятҳои хоси ин жанр буд ки ба дили тамоми мардуми сайёра ҷо гирифт? яъне имрӯз хеле кам жанрҳоро ёфтан дар кор ки ё пайдо кардан мумкин ки ба дили тамоми мардум роҳ ёбад. масалан ҳаст жанре ки ба як минтақа, ба як миллат, ба як кишвар хос аст ва дигар кишварҳо на он қадар онро мепазиранд ва ё дӯст медоранд ва ё на он қадар дар дили онҳо ҷо гирифтааст. аммо вақте агар сухан атрофи жанри опера меравад, чӣ гуна ки медонем дар тамоми рӯи дунё яке аз баландтарин санъат ин опера аст. این صنعتی است، یک صنعتی مثال زنده هست و آوازخوانی است. آواز در اینجا آواز زنده آدمیزاد
و صنعت اشرافی در دولت‌های خارجی در اروپا وقتی که صنعت مشهور شد با مرور زمان آدمیزاد پیش رفت، تاریخ آدمیزاد پیش رفت و آهسته آهسته صنعت کلاسیک پیدا شد و این صنعت از جهت اشرافی مثال در دل مردم جا گرفت برای آنکه یک صنعتی است که زنده خوانده می شود و یک با یک بزرگی خودش را دارد با یک آوازی پرقوت است و وقتی که از جسم آدمیزاد پیدا می شود مردمی که گوش میکنند با اون درجه در هیجان می آید که این صنعت چه صنعت باشد که این مثال از درون آدمیزاد اینقدر صدای کلان اینقدر صدای بزرگ به بیرون پیدا می شود و این صنعت با مرور زمان در تاریخ های گذشته فقط این در همون نزد مثال اشرافی بود، صنعت اشرافی بود، در نزد پادشاه ها در همون وقتی که مثال همون پادشاه هایی بودن مثال در هر مملکت ها حرکت میکردن که از همون صنعت اشرافی یعنی که صنعت بلند بود، صنعت کلاسیکی بود و بسیار مشهور بود از روی مشکلی داشت که مثال با آن هر کس مشرف شده نمیتوانست، هر کس خوانده نمیتوانست و امین ماریو درمانو کم بسیار تاریخاً گپ میزند پیش از مثال برآمد کردن برای یک اپرا یک هفته یا 4 روز 5 روز با یگان کس گپ نمیزد برای آنکه آواز خسته نشود و با اون درجه رساند که وقتی که در صحنه برآمد کرد صدا وقتی که باید چیزی زنده است وقتی خواندن در وقتی با مرور زمان وقتی دراز اپرا خوانده می شود در اونجا هر چیز شدنش ممکن و فکر من برای همین فکر میکنم که یک صنعت اشرافی بود و این صنعت آسان نبود و به این صنعت هم هر کس مثال رسیده نمیتوانست. Madonna è mobile, qual fiume al vento, muta d'accento e di pensiero. Sempre un amabile, leggiadro viso, in pianto e in riso e menzognero. Madonna è mobile, qual fiume al vento, muta d'accento di pensier di pensier di pensier è sempre misero chi lei s'affido, chi le confido, mal colto il cuore, pur mai non sentesi felici a pieno, chi su quel seno non li va amore. La donna è mobile, quasi un malavento, muta d'accento e di pensier. Di pensier di pensier ما درباره فعالیتی شما در ایتالیا حرف نزدیم چون که پیشتر هم قید کردیم چندین سال در اونجا کار و فعالیت و زندگی میکنید عموما انتخاب ایتالیا از آن خاطر بود که یعنی باعث شود که هنر شما رشد یابد با اون خاطر ایتالیا رو انتخاب کردید چون این وطن اپرا است. البته برای همون هر یک ارزوی همون هنرمندی که به جاده اپرا قدم می‌نهد این ارزوی درینه است لیکن همون صنعت اشرافی که همون با همون روش ایتالیایی که در ایتالیا بود با یگانه بود با از جهت زیبایی از جهت نطق questa quella per me parisono چه زبان شیرین بله دیگه زبان ما بسیار نزدیکی دارد همون فقط در ایتالیا اون چیزی را گرفتن لازم بود هست مکتب آلمانی مکتب روسی اینو ندارن اون مزه را که مزه ایتالیایی است
زبان ایتالیایی، کشش آواز ایتالیایی، روش آواز ایتالیایی و بسیار هم به فکر من جالب است و زیبا است. بله. هر کجایی که مثال شما من مثال دو حافظ باشد، یک از روسیه یک از تاجیکستان، من مثال میتونم خواندم. وقتی که من صداخوانی رو شروع میکنم شما زود بفهمید که روش کشش آواز من ایتالیایی است. معلوم است که من در ایتالیا سبق گرفتم، معلوم است که من در روسیه سبق گرفته است. این یک چیزی است که این رو فقط شنونده میشنود و بیننده میبیند. برای همین من ایتالیا را آرزو داشتم که در ایتالیا وقتی که من دانشجو بودم در کنسرواتوریو همون صداخوانای ایتالیایی را بسیار گوش میکردیم و آرزو بود که این چیز را فقط در ایتالیا سبق گرفتن لازم بود. از شوخی نبود. در اکادمی خواندم، وقتی که ختم کردم خواندن رو من راضی نبودم با اون درجه‌ای که من با اون درجه در کاری نرسیده بودم. من میخواستم که باز آموزش کنم، باز به همون مقصد رسم. لیکن با مرور زمان برگشتم، با میرفتم سبق بگیرم. تو امروز من در ایتالیا رفته اومدم، همین 35 سالی استقلال یگان چهاربینی به اشتراک من نگذشته است. من در همون درجه اول، در همون سطح اول من وطن و ملت رو بگذارم. هر چیزی که باشد من تمام برنامه‌ام را قطع کرده در اونجا برمیگردم برای چهاربینی کشورم. فکر من و مقصد زندگی من اینجا است. اونجا من فقط با مقصد خواندن، رشد هنر، از پشت هنر، با همین مقصد که تا امروز هر با همون چیزی که میخواستم با همون صنعتی رسیده ایستادم که چیزی که با من در کار بود. این البته یک مهنتی یک عمره است. از همین نیاز من با ایتالیا رفت آمد دارم. تا امروز میخوانم، تا امروز سبق میگیرم. خودم هم اگر سبق دیم لیکن باز هم سبق گرفته شدم. یعنی برای اپراتورهای موفق شدن یا در کشور ایتالیا تحصیل کردن در کار یا زبان ایتالیایی رو دونستن بسیار مناسب هستند، یعنی بر رشد هنر تاثیر خوب میگذارد. البته به این ناممکن است. اگر شما روید و در بین 3 یا 4 سال برگشته اومدید دیگر نروید، باید خواندن به مرور زمان به اون درجه در کاری نمیرسد. بله. میخوام درباره سرود مادر حرف زنیم که از جانب شما سروده شده است و از آن جای ما معلومات پیدا کردیم متن این سرودم ایجاد شما است، یعنی شعر می نویسید؟ من این البته نه، بسیار در وقتهای من ایجادی من بسیاری سرودهای ناپولیتانی که بسیار مشهور هستند، بسیار شیرین هستند، بسیاری آنها را به زبان تاجیکی ترجمه کردم. یعنی که در همون مقیاسی همون سرودی که سروده شده است چی معنی دارد، از معنی همون من همون سخنهای تاجیکی خودم را می نویستم. بهترین. لیکن با این سرودی که در وصف مادر من نوشتم، سرودی آهنگ اسپانی است و برای شخصا مادر تاجیک نوشتم، شخصا مادر خودم، برای اون که من وقتی که در همون دهات به وای رسیدم همون هر مهنت مادرم میدیدم بسیار عذاب، بسیار مشقت بود، وزین بود زندگی. من دائما از پشت یاری مادر بودم. صبری که زن دارد یک روزه، مرد یک دقیقه اون صبر رو ندارد. زندگی مادرم رو دیدم، همین سرود رو من برای همین مادر تاجیک برای مادر نوشتم از صدقان. مادرم عمری خوش بخشیدی بر ما، باری فرزندان تو مزیستی، دل پرغم دیدایی تر، مهری تو در دلی من.
صفایی بام دادی من بودی مادرم استادی من بودی مادرم مادری نایابی من دو دستی دعا داشتی کی باشد سبز جانی من دل و جانم با دست آمد مادرم سیرشتی من میهادی من بودی صفایی بام دادی من بودی مادرم استادی من بودی مادرم مادری نایابی من نامینه کویت جاویدان امروز ما اطرافی همان نازوکی های مخصوصا ژانر اپرا صحبت کردیم اطرافی سرودهایی که شما در ژانر اپرا در ژانر خلقی پیشنهاد کردید درباره همان برآمدهایی که در تمام روی دنیا شما برآمد نموده هنر تاجیک رو صنعت تاجیک رو معرفی کردید یعنی ما پورا هر روز اطرافی همه فعالیت ایجادی شما و من فکر می‌کنم برای بیننده های عزیز تلویزیون دوشنبه هم مخصوصا با اونهایی که این ژانر رو دوست می‌دارن بسیار یک برنامه جالب و صمیمی بود با شما فتح بلندترین قله‌ها رو آرزومندیم و بازم تمنای آن رو میکنیم که صدای شما در تالارهای با شکوه در تمام روی دنیا صدا دیادو و پیش از همه صنعت تاجیک رو معرفی نمایید و ما مردم تاجیک افتخار از آن میکنیم که چنین یک هنرمند تاجیک در صحنه‌های واقعا بزرگ برآمد میکند و صنعت تاجیک رو معرفی نماید. بار دیگر خوش آمدید. یک جان تشکر. یک جان. دوستان عزیز یادآور میشیم در صحبت نوبتی برنامه از یادها بودن هنرمند محبوب اپراسرای معروف هنرمندی که واقعا صنعت تاجیک را در روی دنیا معرفی نمود رستم دولویف مهمان نوبتی برنامه ما بودند. در اینجا با شما خیر خوش میکنیم هفته بعدی باز با شعرهای نو با دیداری هم میرسیم تا دیدار خیر.